دروت و درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، ما گپ جنان و پیداکیں فصاحت و بلاغت ءِ باروا، چہار شبین، استعارہ، کنایہ، مجاز مرسل، ما اشاں ڈسکس کنان و پیداکیں۔ مرچی مئے کسیں مراگش ءِ پنچمی بہر ایں کہ ما فصاحت و بلاغت ءِ تہا مرچی کسیں گپ جنیں۔ کسیں بدیع ءِ زانش، علم بدیع ءِ باروا، علم بیان ءِ باروا کہ اے چی انت و چون کہ استیں اے لبزانک ءِ تہا، ادب ءِ تہا کاں۔ پدا ما صنایعانی، صنعتانی باروا گپ جنیں، آئی ءِ تہا صنایع لفظی و صنایع معنوی کہ استیں چی انت، اشانی باروا گپ جنیں، شمارا سرپدی دیں و جہد کنیں کہ شعرانی مثالا بدییں، درورا بدییں کہ چون کہ استیں کارمرز کنگ بوتگ انت۔ بیا رویں وتی سرحال نیمگا، بلے گپ پدا ہما کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تو ایشی الما سبسکرائب بکنیں و اگاں شمارا مئے مراگش دوست بنت تو ایشی لائک و شیئر بکنیں۔ اگاں شما لائک و شیئر نہ کنیں ہم مارا چہ شما ہچ وڑیں گلگے نہ بی۔ ما زانیں کہ شما مئے مراگشاں چارگا ئے، شمارا وتی زبان دوست بی، شمارا وتی لبزانک دوست بی، شما گوں ما ہمگرنچی کنیں و وتی کمنٹساں، وتی دریں ہیال و لیکہاں مارا کسے دئے۔ رویں وتی بنگپ ءِ نیمگا، بدیع ءِ زانشت ءِ باروا کہ علم بیان تہا ہوار انت کہ بدیع ءِ زانشت ماں لبزانک ءَ یک جتاہیں کہ استیں تہرے۔ و بدیع ءِ بزانت کہ استیں کلام، گپ یا شعر ءِ تہا یکتاہی ودی کنگ، بزاں اے جتا رنگی ودی کنگ، یک نگوشتگیں گپے کنگ انت۔ و بدیع ءِ زانشت ءِ تہا اگاں ما بچاریں لبزانی مانا، آہانی بزانت، آہانی حسن و زیبائی و کارمرزگ ءِ وانشت یا مطالعہ کنگ بیت۔ چریشی ءِ وسیلگ ءَ شعر ءِ مانائی یا ظاہری زیبائی ءِ تہا کہ استیں آ گیشی کیت۔ ما اگاں اے ردا کسیں بچاریں تو ایشی مارا بازیں درور دست کپت۔ ڈاکٹر مزمل حسین کسیں آ اردو ءِ نقادے، آ نبشتہ کنت یک جاگہے کہ علم بدیع بلاغت کی وہ شاخ ہے جس سے کلام میں ایسے معنوی اور لفظی محاسن پیدا کیے جاتے ہیں جو مقتضائے حال ہوتے ہیں اور کلام میں معنوی اور لفظی پیچیدگی کی بجائے ایک خوشگوار تاثر پیدا کرتے ہیں۔ علم بدیع اپنے معنی کے مصداق کلام میں اچھوتے پن اور نادرہ کاری کا باعث بنتا ہے، چونکہ یہ کلام کی آرائش و زیبائش لفظوں اور معنوں کے حوالے سے کرتا ہے، اس لیے اس کو صنائع لفظی اور صنائع معنوی میں کیا جاتا ہے۔ اور یہ کلام میں جس بنیادی قدر کو جنم دیتے ہیں، وہ بنیادی قدر تقسیم حسن ہے۔ بقول سید عابد علی عابد، بدیع کی تعریف ہی سے معلوم ہوتا ہے کہ اس علم کی قدر حسن ہے۔ یعنی اس کا مقصد یہ ہے کہ کلام میں عناصر جمال کی نشاندہی کرے اور تخلیق حسن کے گر سکھائے۔ یہی وجہ ہے علم بدیع عربی، فارسی اور اردو شاعری کے ہر دور میں مستعمل رہا ہے۔ ویسے تو یہ علم دنیا کی دیگر زبانوں کے شعر و ادب میں بھی دیکھا جا سکتا ہے۔ پہ بدیع ءِ زانشت یا علم ءَ اعجاز خسروی ہندوستان ءِ نامداریں پارسی ءِ شاعرے ات۔ آئی ءِ استادی و زانتکاری ءَ ایران ءِ شاعر ہوں منوگر اتنت و زیمر زانتی ءَ ہوں وتی مٹ وت ات۔ آئی ءَ بدیع ءِ کسیں زانشت ءِ باروا 729 ہجری ءَ کتابے نبشتہ کت کہ ایشی ءِ تہا بدیع ءِ زانشت ءِ بارگ آئی ءِ حصہ جوانیں وڑے ءَ گیشینگ بوتگ۔ ہمے وڑا عاشق صادق نامیں مردے کہ امیر خسرو ءِ زمانگ ءِ مردمے ات۔ آئی ءِ کتاب جامع الصنائع کہ عروض و بدیع ءِ زانشت ءِ باروا انت، ہمائی ءَ کسے نبشتہ۔ مطلب، ایشی مطلب کہ بدیع ءِ زانشت ءِ وتی یک ارزشتے ات۔ حسن کہ آئی ءَ 731 ہجری ءَ بحر الصنائع نبشتہ و حدائق شرف الدین حسن بن محمد رامی تبریزی، دقائق الشعر تاج العلاوی ءَ کہ استیں نبشتہ کت۔ مولوی شمس الدین فقیر دہلوی ءِ حدائق البلاغت وتی وھد ءُ زمانگ ءِ ردا بدیع ءِ زانشت ءِ باروا جوانیں کتاب انت۔ مطلب ایش انت کہ اے ردا مردماں کہ استیں کتابانی کتاب کہ استیں نبشتہ کتگ۔ اے زانشت ءِ تہا جتا جتا تہر ءِ صنعتانی باروا سرپدی دئیگ بیت۔ صنعت ءِ بزانت کسب ءُ پیشگ، ہنر، دستکاری، جوڑ کتگیں چیز، حسن کاری، لفظی یا معنائی جوانی کہ گیشینتگیں رہبندانی ردا شعر ءِ تہا آ کہ استیں کارمرز کنگ بنت۔ ءُ سجاد مرزا فرماتے ہیں، آ گوشیت کہ اس علم کو جس تزئین کلام کے طریقے معلوم ہوتے ہیں، علم بدیع کہتے ہیں۔ او اے گپ کہ استیں سید عابد علی عابد وتی کتاب ءِ تہا ایشی حوالہ دئیگا ہیں، آ گوشیت۔ نوں چونیں شعر ءِ تہا لبز ءُ بزانت ءُ صنائع ءُ بدائع ءِ ارزشت ءِ باروا ثعلب وتی کتاب قواعد الشعر، سیمی کرن ہجری ءِ زانتکار ءُ کواس جاحظ کہ آئی ءَ 255 ہجری ءَ البیان التبیین نبشتہ کت ءُ کتاب المحاسن الاضداد ابن قتیبہ ءَ کہ استیں آ 276 ہجری ءَ الشعر الشعراء، ابو عبیدہ کہ استیں 209 ہجری ءَ مثالب العرب، ابو حاتم سجستانی کہ ابو عبیدہ ءِ شاگرد ات، کتاب المحمرین، محمد بن قاسم العجمی کہ 232 ہجری ءَ طبقات الشعراء، ءُ ابن عبد ربہ کہ استیں آئی ءَ 328 ہجری ءَ العقد الفرید، ابن رشیق القیروانی ءَ 457 ہجری ءَ العمد، ابو الہلال عسکری ءَ کتاب کہ استیں الصناعتین ءُ آمدی 271 ہجری ءَ وتی کتاب الموازنۃ بین القوانین ءِ تہا نبشتہ کتگ اے باروا۔ گڑا ایشی مراد ایش انت کہ یک مزنیں سرحالے، ایشی سرا نبشتہ کتہ زانتکاراں ءُ اے زانشت ءَ کہ استیں پریچگ ءِ جہد کتہ۔ شرپنداں، شعر ءِ تہا ہما حسن کہ چہ شبین، چہار، مجاز یا کنایا کہ استیں ودی بہ بیت، ایشی ءِ دو پرارزشتیں بہر انت، صنائع لفظی ءُ صنائع معنائی۔ صنائع لفظی چی؟ بیا رویں ایشی نیمگا کہ ما ایشی کمو پریچگ ءِ جہدا کنیں کہ اے چی انت۔ لبز مانا ءُ بزانت ءِ محتاجیگ انت ءُ چوناہا صنائع معنوی ءِ بستار چہ صنائع لفظی ءَ برزتر انت ءُ صنائعانی سیادی گوں علم بدیع ءَ انت ءُ صنائع صنعت ءِ مچانک بزاں جمع انت ءُ صنعت ءِ بزانت جوڑشت، بر ءُ برین، کاریگری ءُ ہنرکاری انت۔ زانتکارے گوشیت کہ چونکہ شاعری خوبصورت اظہار کا فن ہے، اس لیے حسن بیان کی جو قدریں اس میں موجود ہوں گی، وہ اس کی جمالیات کا حصہ ہوں گی۔ چنانچہ شاعری میں ایسے پیرایۂ اظہار اور اسلوب بیان کا اہتمام کرنا جو محض ادائے مطلب کے لیے ضروری نہیں، بلکہ کلام میں مزید حسن و لطافت اور مزید معنی پیدا کرے، صنعت کہلاتا ہے۔ صنعت کہلاتا ہے۔ اے گپا گوشگا ایں ابوالفضل سحر وتی کتاب ءِ تہا۔ چوناہا اگاں ما بچاریں، شاعر لبزانی ازمکارے۔ معنائی جہتا آ چو ہنرکارے ءَ کہ استیں لبزاں جتا جتا کالبانی تہا ایر کنت و آہانی جتا جتاہیں شکل و دروشم جوڑ کنت۔ لبز و مانا ءِ یک کوہن و محکمیں سیادی یے۔ بازینے ءَ و ایشی ءَ ارواہ و جان ءِ سیادی لیکتگ۔ اے ہما لبزانک ءِ مزنیں نام آں گوشتگ کہ ارواہ ءُ جان ءِ ایشی ءَ گوں یک مزنیں سیادی یے۔ شاعر گوں لبزاں چم بندوکائی و چو تو گوشت کنے کہ آ شوبداگری کنت و وتی شاعری ءِ تہا جتا جتائیں صنعتاں کارمرز کنت۔ یک زانتکارے گوشیت کہ بڑی شاعری کی پہچان عموماً یہی بتائی گئی ہے کہ اس میں معنی کی فراوانی ہوتی ہے، معنائی شایگانی آئی ءِ توکا بی۔ کئے گوشگا ایں گپا؟ شمس الرحمن فاروقی کہ استیں وتی کتاب شعر شورانگیز ءِ تہا گپا گوشگا۔ و ہما صنعت کہ ثناء لفظی ءِ بارگا کہاں تہ آنی کساس 32 انت کہ چش انت۔ بلے دیمترا ما گوشیں کہ دگہ لہتے زانتکاراں اے انگت ءَ ایشانی کساس کہ استیں گیشتر گوشتگ، آ گوشاں کہ ایوکا اے 32 نیاں، بلکیں دگہ بازیں صنعتاں کہ آ چیر و اندریں وڑی ءَ کارمرز کنگ بوتگ، آواں در گیتگ انت۔ چو کہ تجنیس تام ایں، تجنیس ناقص ایں، اے صنعتانی نام انت۔ تجنیس زاہد ایں، تجنیس مرکب ایں، تجنیس مطرف ایں۔ 32 تہر، مطلب، اے آسانی گپے نہیں کہ ما گوشیں کہ شاعری ءِ تہا اے صنعت کارمرز کنگ بوتگاں، اے انچو، یا شعر انچو نبشتہ کنگ بوتگاں۔ تجنیس خطی ایں، تجنیس مکرر ایں، رد العجز ایں، رد العجز عری الصدر ایں، ایشی ءَ چہ ابید اشتقاق ایں، سجع ایں، اے درو کہ استیں تہراں، ذوالقافیہ ایں، ذوالقافیہ ہما صنعت ایں کہ آئی ءِ تہا یک غزلی ءِ تہا دو دو قافیہ کہ استیں کارمرز بی، دیمترا من ایشی مثال ہم دیں۔ صنعت قلب ایں، متلون ایں، او چریشی ابید کہ استیں صنعت سیاقت الحداد ایں کہ اے صنعت ملا فاضل، مبارک قاضی و دگہ بازیں شاعراں کہ استیں کارمرز کتا و من جہد کناں کہ دیمترا چہ درورا ہم شمئے دیما بیاراں۔ احناط ایں، لزوم ما یلزم ایں، صنعت منقولہ ایں، صنعت غیر منقولہ ایں، بزاں ہما غزل کہ پوریں غزل آئی توکا نکتہ ہا، یا ہما غزل کہ پوریں غزل تہا نکتہ مان نیست ایں، صنعت غیر منقولہ گوشگ بی۔ صنعت منقولہ ہما ایں کہ آئی تہا نکتہ ہا، برات استہلال ایں، رقطہ ایں، خیفہ ایں، صنعت مقطع ایں، چریشی ابید موصل ایں۔ اے چونکہ عربی کہ استیں لٹریچر تہا، لبزانک تہا کارمرز بوتگ، اے نام ہوں عربی آں، پدا فارسی آتکا، ہمے وڑا زورگ بوتگاں۔ واسع شفتین ایں، واصل شفتین ایں، فوق النقاط ایں، موازنہ، و دگہ ہمے صنعتانی، مطلب، موازنہ، تلمیح، و توشیح، اے ہمے صنعتاں، 28 صنعت تقریباً اے بوتاں۔ و تلمیح ہم ایشی تہا ہواریں۔ اے صنعت، اے ہم یک صنعتے، ترصیع ہم کہ استیں، اے باز زیبائیں صنعتے ترصیع کہ ایشی تہا شعر کہ استیں زیبائی تہا ہوار گیجگ بی۔ تضمین کہ دگری شعر بندے زورے و پدا ہمے بندا دیما بران کنے، سر شعر نوشتہ کنے۔ صبا دشتیاری ایشرا امباز نام داتا۔ شعبہ اشتقاق، اے 32 کہ استیں تہراں۔ کہ اے پروفیسر ڈاکٹر سید وقار احمد رضوی ءَ وتی کتاب ءِ تہا اے چیزاناں گیشینتہ۔ بلے پروفیسر ڈاکٹر مزمل حسین وتی کتابے ءِ تہا آ گوشیت کہ اے کتابی اردو میں علم بیان اور بدیع کے مباحث ءِ تہا آئی ءَ دگہ ہوں لہتے کہ استیں صنعتاں آئی ءَ دیما آورتگ کہ جی اے ہم لہتے صنعتاں کہ آ کارمرز بنت، بلے اشانی نام کہ است دیما نیاتکگ انت، چونکہ آ گوشی تجنیس تام مستوفی ایں، تجنیس مرکب ایں، متشابہ ایں، تجنیس مرکب ایں، مفروق ایں، تجنیس لائق ایں، تجنیس معارف ایں، تجنیس مرفوع ایں، تجنیس مزیل ایں، تجنیس مضارع ایں، تجنیس قلب، تجنیس قل، تجنیس مزدوج۔ بلے آ گوشیت کہ اے تجنیس مکرر انت۔ تجنیس ناقص و زائد، تجنیس، صنعت تحت الانقاط، صنعت ترافیق، صنعت ترصیع، صنعت تزلزل، صنعت تصحیف، و صنعت الصفات، صنعت توسیم، صنعت توشیح، کہ ہمے صنعت توشیح ءِ بارہ ءَ من بگوشاں کہ ایشی ءِ تہا منی وتی یک سرجمیں دستونکے کہ من نبشتہ کتہ، بلے آ وہدی من اے صنعت ءَ بالکل نہ زانتہ۔ اے شعر ہما سن 2000 ءَ چہ پیسر نبشتہ بوتہ، بلے اے کتاب ءِ تہا منی گا کسے مانے شبین ءِ گا کہ اے تاکدیم 101 ءِ تہا اے شعر است، شما ونت کت کنگ۔ و من شمارا اے گپ ءَ ستک گوشاں کہ آ ٹیم ءَ من اے صنعتانی بارہ ءَ بالکل نہ زانتہ۔ بوت کنت کہ من دگری شعرے ونتہ، ہمے صنعت ءِ تہا بوتہ، من چرآئی ءَ متاثر بوتگاں، بلے من ءَ یات نہ انت کہ اے چون بوتہ۔ نوں اے وڑیں کہ ایشی شعر ءِ سرجم، شعر کہ سرجم بی، ہمک بند ءِ یک یک لبزے تو زوران کنے تا گڈسرا روئے، اودا شاعر ءِ، آئی ءِ نام و آئی ءِ پنام کہ کاینت۔ منی شعر بوتگ کہ اگاں زلپ ءِ تاباں جہانی بہ بنداں، صدقہ بہ باتاں نشانی بہ بنداں۔ و اسد دل پہ دادانی بیگواہی ءَ کنت۔ اسد دل پہ دادانی بیگواہی ءَ کنت، ہمل تئی نگاہاں کمانی بہ بنداں۔ و قرآن ءَ نہ گپتگ آ سوگند ءِ واجہ، خماراں گوں مرچی زبانی بہ بنداں۔ خماراں گوں مرچی زبانی بہ بنداں، و انارے کہ پشیت لکا ہفتگاں تئی، منا بل کہ چماں دمانی بہ بنداں۔ منا بل کہ چماں دمانی بہ بنداں، وتا دیدگانی زدا دور داتا، شپ ءِ دامنا تئی شگانی بہ بنداں۔ اے کہ استیں ہمے صنعت ءِ تہا اے شعر نوشتہ کنگ بوتگ، سرجم کہ بی اودا نام اے شاعر نوشتہ کنگ۔ و صنعت ءِ معنی ءِ تہا دگہ لہتے صنعت چوش انت، انچو کہ صنعت لفظی ءِ تہا است انت۔ صنعت ءِ معنی ءِ تہا ہم کہ استیں لہتے صنعتاں کہ چیر ترتگاں۔ و چو گوشگ نہ بی کہ سجہیں صنعت کارمرز کنگ بوتگاں، چونکہ صنعت جامع الحروف ایں، صنعت جامع السنین ایں، صنعت حذف ایں، بوت کنت کہ سرجمیں صنعت کارمرز کنگ بوتگاں یا بلے آ گیشینگ نہ بوتگاں یا دیما نہ اتکگ، کجام کجام صنعت کجام جاگہ کارمرز کنگ بوتگ۔ صنعت جرس ایں، صنعت ذروتین ایں، صنعت ذوالقافتین ایں۔ اے ذوالقافتین ہما ذوالقافیہ ایں کہ استیں، رد العجز الابتدا ایں، رد العجز علی العشو ایں، رد العجز علی العروض ایں، و صنعت سہا ایں۔ اے درست کہ استیں، اے صنعتاں، صنعت فوق النقاط ایں۔ اے گوشگ کہ اے لہتیں چہ صنعتاں کہ آ چیر ترتگاں و آنی نام دیما نیاتکگ۔ نوں خدا بزان کجام کجام شاعرا کارمرز کتگ، صنعت قطار العبیر ایں، صنعت مافی و ضمیر ایں۔ بلے من گوشاں کہ بازیں مزنیں یک دراجیں کہ استیں لڑے ہی صنعتانی۔ بلے من گوشاں کہ بایدیں چوکہ اے لٹریچر تہا کارمرز باں، عربی لٹریچر ایں، فارسی ایں، پدا اردو ایں، دا ظاہر ایشانی یک چین ایں، ایشانی یک لنکے یکے دومی گوما است۔ باید ایش انت کہ ایشانی سرا مئے ہما سوہو و زانتکار کہ آ لٹریچر ءَ، شاعری ءَ، ادب ءَ کہ استیں سرپد انت، آ اے وڑیں چیزاناں پدر بکناں، ظاہر بکناں کہ اے صنعتاں، اے صنعتانی ارزش چیاں، اے کجام کجام شاعراں کارمرز کتگاں، و ایشانی کارمرزی ءَ چہ استیں شعر ءِ بستار کجام وڑا کہ استیں ودتا، آیا اے شعوری صورت ءَ کارمرز کنگ بوتگاں یا انچو کہ استیں دگہ شاعر ونتگاں تو آ پدا آہاں آنی رندگیری ءَ نبشتہ کتگ یا آیاں ایشاناں اے شعر صنعت زانتگ یا نہ زانتگ۔ بلے لہتے چیزاں کہ مردم وانی چو کہ صنعت سیاقت العتاد ایں، اودا ما ملا فاضل ءِ بازیں شعر استاں کہ آئی ءِ توکا اے صنعت کارمرز کنگ بوتگ۔ مردم اے گوشت و نہ کنت کہ ملا فاضل ءَ باقاعدہ شتگ و اے صنعتاناں ونتہ، بلے اے الما گوشت کت کنت کہ ملا فاضل ءَ چہ وت و پیشتر ہما شاعر ءَ فارسی ءَ بوتگ ءَ عربی ءَ بوتگ ءَ، آئی ءَ اے شاعر المی ءَ ونتگ انت کہ آہاں اے صنعت کہ استیں کارمرز کتگ انت و ملا فاضل ءَ پدا ہما وڑا جوانیں وڑے ءَ کارمرز کتگ انت۔ پدا کہ ما رندترا کائیں، نوکیں عہد ءِ نوکیں زمانگ ءِ شاعری ءَ کائیں، ادا کہ استیں ما مبارک قاضی صاحب ءِ شاعری ءَ چاریں، اودا مبارک قاضی ءِ شاعری ءِ تہا ہم مارا کہ استیں گندگ کیت۔ سید ہاشمی ءِ شاعری ءِ توکا سیاقت العتاد ءِ کہ استیں صنعت ءِ اودا مارا گندگ ءَ کیت، صنعت تضاد، صنعت مبالغہ، اے سجہیں صنعت مارا اودا اے شاعرانی، اے شعرانی تہا گندگ ءَ کاینت۔ بلے گپ ہما کہ اے پدا پریچگ لوٹاں، اے کہ استیں گیشتر اشانی بارہ ءَ سرپدی درکار انت تاکہ مئے نوکیں نسل پدریچ اشاناں بزانت۔ رویں ثنائے معنائی ءِ نیمگ ءَ کہ اے چی یے؟ و شعر ءِ تہا کارمرز بوؤکیں گیشتر جوانی اگاں مئے ہیال ءَ شعر ءِ معنائی کہ استیں آ زیبائی ءِ نیمگ ءَ کہ ترینیت تا آہاں ثنائے معنوی گوشنت کہ آ شعر ءِ زیبائی ءَ گیش کننت۔ پدا من دیمترا مثالاں ہم شمارا گوشاں۔ ایشی ءِ تہا کہ استیں شعر ءِ معنائی حسن ارزشت دئیگ بیت و ثنائے معنائی ءِ بہرگ ءَ آؤکیں کہ صنعت ہوں آستاں آ 32 انت۔ History maker Balochi.